اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تختی نمبر 2 مرکبات حصہ 2 با تا سا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف باسین یاسین نون سین تاسین ساسین ساجیم طاحا نون خا یاحا باجیم یامیم بامیم نون میم تامیم ثامیم با یا نون یا تا یا سا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام سا لام نون بانون بانون نون تا یا نون یا تا نون سا نون جیم